بیا او مرید، بیا او مرید، بیا او مرید دیوانگیں، بیا کہ دیوانے کنوں مولانگ و مستانگیں۔ تو ہانی ءِ عشق ءَ زرے، من پہ وطن دیوانگوں۔ تو ہانی ءَ اشتوشتے میر چاکر ءِ ماڑی ءَ، من ہانی ءِ ملک ءَ ندوں جوریں بداں دلمانگیں، من ہانی ءِ ملک ءَ ندوں جوریں بداں۔ ننداک ءَ نندوکیں مئے گران مذہبیں کماش، پرجوشیں ورنا و دنیا ءِ امیر تریں سرزمین ءِ غریب تریں و مظلوم تریں مہلوک، سلام علیکم۔ ما ہر رو کہ ادا کائیں، دست ءَ مائیک ءَ زیریں، گپ جنگا پہ یک نوکیں دردے مارا گون بیت۔ ما پمے خاطرا ہر وہدا گوشاں، 75 سالا اے ملک ءِ توکا بلوچ وتی وطن، وتی سرزمین، وتی ماتیں سرڈگار، وتی مکہیں سرزمین ءِ سرا ہر روچ آس و چرا گوازینگ بئیگیں۔ مرچی کہ ما اتکیں یک نوکیں دردناکیں گپے، آ معصومیں چاکر ءِ خودکشی ایں۔ بلے اے جرات کسا نے کہ گپا بکاں کہ چاکر ءَ پرچا وت کشی کتا۔ چاکر، معصومیں چاکر، یک رندے لوگ ءَ چہ آوار جنگ بیتا، جند ءِ لوگ ءَ چہ برگ بیتا، لاپتہ کنگ بیتا، مات ءِ بگل ءَ چہ چست کنگ بیتا۔ 10 ماہ لاپتہ بیتا۔ 10 ماہ چہ رند کہ آرگ بیتا، پدا اے ملک ءِ چیر و اندری قوتاں، چیر و اندری واکاں آئی ءِ سرا اے جتا کہ ہر ہپتگ، ہر ماہ بیا من کرا پیشی بجاں، گوش زاناں یعنی پت ءِ غلام بیتا۔ پمے خاطرا اے یکیں چاکر ءَ گوں نہ بیگیں، اے بلوچستان ءَ ہر دمگ ءَ، ہر میتگ ءَ، ہر کلی ءَ، ہر شہر ءَ بیگیں گوں بلوچ ءِ چکا، گوں بلوچ ءِ بچا۔ اے معصوم ءَ چے کتا بیتا؟ اے معصومیں چکے، اے وت کشی کتگی بی، 16 سال آئی عمر بیتا۔ پیشیار، ہر رو پیشیا، عدالت ءَ پیشیا نہ، عدالت ءَ اے چک بریں رستریں کرا پیشیا برو۔ چیا کہ پما کار بکن۔ گڑا آئی ءَ چارتا اے دلالی ءَ چہ معصومیں چکا وت کشی کتا، وت کشی کتا۔ بلے، بلے، اے 13 نمائندہ کہ زاناں روشاں، 13 نمائندہ مکران ءِ، ما پدا گوشاں، اے چاکر ءِ خون ءِ ذمہ دار یکے شما ءِ، شما بھی ہو شریک ءِ قتل ءِ توکا۔ بالکل شما شریک ئے۔ آیاں کہ تو واجہ گوشے، آیاں تو واجکار گوشے، ہرچی زہم جنگی بجاں، حق دو تحریک مردم وتی گپا جناں، ظلم و جبر خلاف ما جنیں۔ ظلم و جبر ما برہنک کنیں، ظلم و جبر ما بے پوشاک کنیں۔ حق دو تحریک جدوجہد ہمشیں، جابر و ظلم ءَ را بے پوشاک بکن، لوچ بکن، برہنک بکن۔ اے ظلمے، اے جبرے، اے قانونے۔ پمے خاطرا ما گوشاں ورنایاں، پمے خاطرا ما گوشاں نوجواناں، پمے خاطرا ما گوشاں حیاداریں بلوچاں، بیائے اے تحریک ءَ مضبوط کنے۔ اے تحریک کسی نہیں، اے تحریک ہما جوہرداریں زامے کہ وتی میان ءَ بکنتی وتی جہد ءَ پو۔ بس ایں۔ اشی تو گوشے، ما گوشاں شمارا، شما ہم گوشے ما نمائندہ ایں، شما ہم گوشے ما قوم ءِ چشیں نمائندہ ایں۔ شما سجیں روچ اے اتحاد ءِ، یونٹی ءِ، تحریک ءِ، بلوچانی ظلم ءِ، جبر ءِ خلاف اڈ بیتا، شما سجیں روچ ایشی خلاف سازش کنگ ءَ۔ شمارا وترا جرات نے، شمارا وترا ابود نے۔ او بازیں ہون ءِ کنگا نا، کدی کدی کستیں آستینگ ءِ سرا ہون پش کپی، ہون ءِ قطرہ لازم پش کپی۔ نی ہر کس بلوچ زانگیں، بلوچ ءِ بچ زانگیں کہ ظلم و جبر مارا گوں بئیگیں، بلے لوگ ءِ دز کئیں، اے دزی ءِ شریک کئیں؟ آ کجام قاتل ایں کہ شپا گوں قاتلاں ہوریں، سہبا کئے مئے کرا پاتیا وانی؟ اے ہما گرکاں کہ شپانک ءِ پادا نشتگاں، بلے چم آیانی کسے رمگ ءِ گوشت ءُ ہون ءَ سکیں۔ اے ہمایانی نمائندہ نہ آں۔ من تچکا گوشان ئے۔ و من سلام کناں پنجگور ءِ، پروم ءِ، پروم ءِ سانڈیں بچاں کہ آیاں پنجگور ءِ تاریخ ءِ مستریں ریلی کشتہ ظلم و جبر ءِ خلاف۔ من سلام کناں آیاں۔ حق دو تحریک ءِ قیادت، حق دو تحریک ءِ کارکن، آیاں سلام کناں۔ من ہر جاگہ ءَ بلوچاں چہ اپیل کناں، بلوچاں چہ لوٹ کناں کہ درائے، اشانی آسرا ءَ منندے، لگورانی اے وش شتگاں، اشانی دست پاد ہنی ایں، شمئے نمائندہانی۔ درائے پہ وتی حقا متحد بہ بے، بلے آئینی و جمہوری طریقہ ءَ، پرامن طریقہ ءَ۔ من پرچا گوشاں بار بار زور جناں پرامن طریقہ ءَ؟ شی ہر روچ پرامن طریقہ، پرامن طریقہ ءَ ما ہمے واسطہ گپ جنیں کہ ریاست ءِ منافقت ختم کنگ بہ بی۔ ریاست گوشی دہشت گرداں، ریاست لوٹی بلوچ تپنگ ءَ دستا بکن، بلوچ برو، ما گوشاں دہشت گردیں، ما بمباری کنانی، ما گوشیں ما پرامنیں، بیا ترا وتی دیم سیاہ کنگی، گڑا بیا ما ادا بمباری بکن، تاکہ دنیا ءِ دیما ثابت بہ بی کہ مخلوق وتی حق ءَ لوٹگا ایں۔ اے عجیبیں چیزے۔ اے پارٹیانی حال اتکا ادا رستا۔ آل پارٹیز ٹوکن کارا کانی کہ زمباد والیں ٹوکن منا بدے۔ آئی ءِ مستریں ثبوت اے ہزاروں مردمانی ریلی، اے تاریخی ریلی کہ درتکا پنجگورا پروما، پروما درتکا، آئی ءَ ثابت کتا داتا اور اے ثابت بیتا، اے نیلیں زر کہ پروما اڈ بیتا، آئی ءَ ہما درستیں دز لیپگ کتگا پنجگور ءَ۔ ظاہر کتگا کئے کئے۔ آ درو لیپگ بیتگا، آ زانگ بیتگا۔ ما اے اتحاد ءَ لوٹیں، یونٹی ءَ وتی مخلوق ءَ گا۔ مستریں طاقت شمے یونٹی ایں، شمے اتحاد ایں۔ زام جنیں ورنا کہ اتفاق بانت، زردپیں تیگش ہوار باں، گڑا لگور وتی پادانی میار باں، گڑا لگور وتی پادانی میار باں۔ اے لگورانی ضرورت نہیں، اے وطن فروشانی ضرورت نہیں، اے قوم فروشانی ضرورت نہیں۔ کہ آ وطن ءِ سودا جناں، قوم ءِ سودا جناں، راج ءِ سودا جناں، اسلام آباد ءِ سیاسی ہیرا منڈی ءَ بلوچانی نیاد ءَ جناں۔ شاں بس ایں۔ ہر کس گورنری پارٹی ءَ بیزاں، وزیری پارٹی ءَ بھی پجا کاری۔ کس بٹاک مجاں۔ دگہ پارٹی ءَ مرچاں درتک سک گورگیں۔ ما اش کتا آ کتا۔ سجیں تاریخ ءَ یہ پارلیمانی یک کارے کتگ ءَ، یک ایم پی ءَ کہ صرف اسمبلی توکا وتی پشک کشتا۔ پشک کشک قربانی۔ پشک کشتا، ابے دو چاپی بیتا۔ شما صحیح نہیں، مئے واجہ پشک کشتا، وتی قربانی داتا، اسمبلی توکا پشک کشتا۔ شری چلولائی، پشکی کشتا۔ پشکی کشتا۔ اے قربانی اے، قربانی ہمشیں۔ پشکا مکش، تو ادا الزام جنگے اسٹیبلشمنٹ ءِ حق دو تحریک ءِ سرا۔ مولانا کستیں اسٹیبلشمنٹ ءِ شلوارا کشگیں، اسٹیبلشمنٹ شمے شلوارا کشگیں۔ فرق ہمشیں۔ اسٹیبلشمنٹ ءِ الزام جنے، اسٹیبلشمنٹ ءِ الزام جنے، تو اسٹیبلشمنٹ ءِ نئے، تو ڈڈیں مردی ئے۔ برو نا، مندا لوگانی سرا قابضیں ایف سی بگو نا، جلسہ بگو، گپ بکن، پریس کانفرنس بکن، ابر بکن۔ پرچہ قابضیں؟ اے پاکستان ءِ آئین ہمے اجازت ءَ داں؟ کسے اینچو طاقتور بہ بی، آئی ءَ اجازت نہ کسی لوگ ءَ قبضہ بکن۔ گڑا آئین اگاں پاکستان ءِ منی واسطہ ہستیں، آئی واسطہ بہ بی، چاہے فوج بہ بی، چاہے ایف سی بہ بی، ہر کس بہ بی، آئی حق نہیں مخلوق ءِ لوگ ءَ قبضہ بکن۔ ما گوشاں اے لوگاں آزاد بکن۔ اسکول، 25 اسکول، 30 اسکول مندا بندے۔ نمائندہ ہمیشہ چاکریں وڑے ورنا معصوم، بارے دگہ چینچو صد معصوم اگو اے کار بہ گئے۔ شما خاموش ہے۔ شما صرف اے لوٹے بلوچ بچ، بلوچ زندگی لگور نہ بیتا۔ انچو ادا ورنا میگا گو شبیر رندا، اگاں لگور بیتگاں، اگاں بہیا بیتگاں، اگاں جال کپتگاں، اور لیڈر جال کپتا بیتگاں۔ بلوچ بے ادا حق دو تحریک ما وضاحت کنگ لوٹاں۔ باز جاگہ اے پدا ننداں وت ما وتا ہمے وتی نادانیں کسے کارکنانی مطمئن کنگا۔ شما صحیح نہ؟ آہودا یک مردمے فیصلہ کن۔ مردم تئی حالا صحیح ہیں، یک مردمے شمے کرا فیصلہ کن۔ ادا تانکہ ہر کارکن کہ نشتہ ہما کہ فیصلہ کنوکاں، آ تا مطمئن نہ باں، ہچ فیصلہ نہ بی، کس ادا تیوکا فیصلہ نہ کن، پرچہ ادا لیڈرشپ جند وت کارکنے، وت ورکرے۔ پنجگور ءَ، پنجگور ءِ سانڈیں ورنا ءَ ما سلام کناں۔ او مند ءِ فاضل ءِ بنجاہ، سانڈیں رندانی سرزمین، اودا ما ورنایاں گوشاں، کسی آسرا منندے، تفاق بیتاں، تفاق بیتاں۔ اور ما اعلاناً گوشاں، تمپ مند، ہنی دیمترا ما تمپ مندا بھی روگیں حق دو تحریک۔ اے دھرنا چہ پد ما ہمودا موجود بیں۔ وتی مخلوق تا۔ تمپا، گومازیا، لوگ قبضہ، اسکول قبضہ۔ ناصر آبادا، لوگ قبضہ، اسکول قبضہ۔ زامرانا، لوگ قبضہ، اسکول قبضہ۔ آیا آئین پاکستان کا اجازت داتا، بلے اے پرچہ نمائندہ گنگا؟ پرچہ گنگا؟ ما شتگیں بلیدہ ءَ، مخلوق بزگ کتا، ڈیتھ اسکواڈ چو یلائیں آدرو کنگے، چہ آئی نام ءَ کس نہ گے۔ بلوچ سرا ڈڈاں، براتانی سرا ڈڈاں، ڈیتھ اسکواڈ نام ءَ کس نہ گے۔ منشیات فروش یلایاں، دز یلایاں۔ پرچا؟ کجائیں پارٹی، کجائیں لیڈرشپ؟ بس ایں بلوچ ءَ را اے زند دئیگ۔ او بلوچاں پادائے، یک جاگہ بے، تفاق بے۔ مرچی ادا اے تحریک مخالفت ہما سیاسی رمیز کنگایاں، بلے آ نزاناں کہ بلوچانی بچانی رمیز علاج درگیتکا۔ نی رمیز نیلاں۔ اے ہما دارا گوں اے تحریک اڈ بیتا، اے رمیز وارت نہ کن۔ اے سیاسی رمیزاں چے وتارا پہریزے۔ اے شمئے تباہی ءِ نشانیاں۔ افریقن کہاوتے کہ چاہ ءِ آپ، چات ءِ آپ گرمیں، بلے ایتکا برنج گرادگ نہ بی۔ اشانی گپ وشیں، بسیں 40 سالیں اشانی ذریعہ نی بلوچ وتی حق ءَ گپت نہ کن۔ اے پارٹیانی من تچک ءَ تچک گوشگانے کہ اے پارٹیاں وتی کریکٹر، وتی کردار پیش داشتا۔ نی فواد چوہدری مارا شگان بجن، افسوس نہیں۔ آیاں بلکہ پرواہ نہیں، ما شرمندہ شہرتیں، ما شہرتیں، حقیقت گوشاں، ہر بلوچ شہرتیں۔ فواد چوہدری وڑیں یک لٹکی گوشی اختر 7 ارب زرتا مارا گون بیتا، یعنی ہبرے۔ بایدیں وضاحت بکناں۔ و ما فواد چوہدری ءِ مذمت کناں۔ بایدیں بلوچانی سر چوشیں الزام مجن۔ اے و انقلابی لیڈر انت، تو اشانی سر چوشیں الزام جنے۔ بلے پدا ما چاراں گورنری بھی زرتا، پدا ما وت شہرت بیں، و فواد چوہدری ءَ گپ جنے، اوشی تو زان نہ گندگے، مہم نہ کنگے۔ تو تو سیاسی مردمے گوش اور گورنری چیا زرتگے؟ بلوچ ءِ مسئلہ حل بیتگا؟ و ہما ٹیما گورنریا بزیر کہ 500 لاش دریافت بی نشتر ہسپتال ءَ، آ ٹیما گورنری زیرگ بی۔ آیا اے گپ ءِ کسی واسطہ گورنری دئیگ نہ بیتگ کہ خاموش بہ بیت؟ آ اوں مزنیں احمقاں، شاں گورنری دئے خاموش بہ، شاں زاناں گپ کدی جتا؟ گپ، واجہ ما بلائیں گپ جتا۔ پدا پیش داراں چہ راہ دئے نا سوشل میڈیا، اشیں چہ مئے لیڈر گپ ایں۔ اے گپ ما مدام گوشاں، ہما قصہ ایں۔ نیکی کیا ککات میتگا بازارا، ککات ککات کہ گوزاں روبائی سرا کپتا، شتا چاری ہیکے داتگا۔ اے ہما چیزاں، اے ہما ککائیگاں۔ شش نکات، شش نکات، اسٹیبلشمنٹ نہ مننا، نہ مننا، جنرل باجوہ داتگی، 3 سال واجہ بزیر ما ووٹ داتا۔ اے تحریک ہمودا ختم بیت۔ و ما شمارا آ روچی گو تاریخ ءِ بے رائیں کتابا ما بلوچ ءِ یونٹی ءَ لوٹاں، ما بلوچ ءِ یکجہتی ءَ لوٹاں، ما بلوچ ءِ سبکی ءَ نہ لوٹاں، بلے اگاں گیشی بیت گڑا تاریخ ءِ کستیں بے رائیں تاک گیشتر دیم سیاہی ءَ شمئے لکگ بیتگاں۔ و بلوچ ءِ بچ زانگ ءَ، بلوچ چا گوں بیتا گڑا چی بیتا؟ بلوچ ءِ چکا گوں بیتا گڑا چی بیتا؟ بلوچ ءَ گوں بیتا گڑا چی بیتا؟ دو تل و دو پوستی، دروگیں مزن مردی، نہ سرگ پد کنگ، اے بیتا گوں بلوچ ءَ۔ بلوچ ءِ ڈیھ بہا کنگ بیتا، بلوچ ءِ سرزمین بہا کنگ بیتا، بلوچ ءِ وطن ءِ سودا جنگ بیتا، جنگ نہ بیتا۔ بیائے گڑا ریکوڈک ءِ حساب ءَ دئے، ریکوڈک ءِ فیصلہ بی درو برکاں۔ و ریکوڈک ءِ گپ ڈنا نہ بی، چیا ڈنا نہ بی؟ ووٹ عوام ءَ زرتا، عوام سہی مہ بی، عوام سہی مہ بی شما چی کنگ ءَ؟ اے ریکوڈک من تچک ءَ ادا گوشاں، میراث نئیں میر و سردار و نوابانی، کولیگ پہ وتی سولیں بچانے بلوچستان۔ اے ریکوڈک ءِ سودایا حق دو تحریک بالکل نہ منی۔ اے کہ شپا بیتا، سر شپا کستیں معاہدہ بیتا، اشیا ما نہ منیں۔ اے سودایا، بلوچ ءِ مڈیانی سودایا ما بالکل نہ منیں۔ بلوچستان ءِ حق گیشینگ بہ بی، بلوچستان ءِ حق گیشینگ بہ بی۔ حق دو تحریک پمیشکا ہرابیں، حق دو تحریک حق ءِ گپ ءَ جاں۔ حق دو تحریک پمیشکا ہرابیں، حق دو تحریک گوشی بھتہ خوری مکاں۔ زرا حق دو تحریک ہمے واسطہ بداں، حق دو تحریک لیڈر کہ بارڈرا بل غریبیں بلوچ کار کاں۔ حق دو تحریک ءِ ہرابی ہمیشیں کہ لوگانی سرا چیک پوسٹ مہ بی، اسکولانی سرا مہ بی، تذلیل میں مخلوق مہ بی۔ حق دو تحریک پمیشکا ہرابیں، منشیات مہ بی کہ تیوگیں بلوچ نوجوان مفلوج کتگاں۔ میرانی ڈیم ءَ اے درست اتکگاں، وزیر اعلیٰ بیتگاں، حاکم بیتگاں، وزیر بیتگاں۔ آ میرانی ڈیم ءِ مخلوق آیانی زراں معاوضہ اتکاں، انگا نہ رستاں، پرچا ایشاں وش بی۔ ایشاں وش بی، ہر رو بیائیں مئے لوگ ءِ دیما مخلوق بٹکی، اے غریبیں مخلوق ءِ تذلیل ءَ اے بھی کنگا ایں۔ پمیشکا اے وش نہ ایں کہ چیک پوسٹاں بگو، پرچا اے بھی مخلوق ءِ تذلیل ءَ کنگا ایں۔ اے بھی مخلوق اشاں بھی خوار کتا۔ اے ہمائی مثال ہے نا، یک مزنیں افسرے کلرکا ہکل داں، دستی نہ رسی، کئے لوگا جنینا جاں، جنین دست نہ رسی، ایرانا دور داں، پشکیا لگا ہمدا۔ اشانی حالت ہمشیں، آ اودا سپیدار زادنت، کایاں پدا کسے ادا مخلوق سرا کشنت ہمیں معتبریا۔ اگاں نہ سیاسی رہنما اتاں، گڑا میرانی ڈیم ءِ مسئلہ دیریں معاوضہ دئیگ بیتگ اتاں۔ پرچا دئیگ نہ باں؟ اے درست حکمرانی آتکگاں۔ تو شمارا مستریں چیز شمئے یکجہتی ایں، مخلوق ءِ، قوم ءِ یکجہتی ایں، او طاقتور شما ئے۔ پدا ما شمارا یک گپے کناں، ہر بلوچ وتی لوگ ءِ دپا کستیں میریں، ہر بلوچ وتی کلگ ءِ دپا شئیں، کس ادا کسی میر نئیں۔ میر، میر، میر کمبر چو نہ بیتا۔ میری کہ لقب کسیا بلوچا داتا، جاگہ یک بادشاہی ءَ آئی فوجیاں شوانگے گے آرت۔ شوانگ گے آرت۔ شوانگ بازار ءِ میر معتبر درو اتکاں جمع بیتاں، وزیر شو بادشاہ ءِ کرا گوشی، بیا اے مردا پو، مرد رعایا پو، پوریں قومے اتکا۔ میر، مہتر، معتبر، کہودا درو اتکگاں فلانا علاقہ ءَ۔ بادشاہ گو زانے کئیں؟ گوشی آ گوشگیں مئے میر ایں، مئے واجہ ایں۔ گڑا بادشاہ شو، بادشاہ گوشت، پیسرا حال بداتیں وزیر، اے شمئے چی ایں؟ گوشی تو گرفتار کتا، اے مئے میر ایں۔ اے شو برت۔ رندا بادشاہ معلوم بی شوانگے بیتا، گوشی بیا ایشاں من ریپینتا، رد داتا، برو ایشانی میرا بگر بیار۔ اے شو میر گرفتار کو آرت۔ گوشی تو زی دروگ چیا بستا؟ آ وَ شوانگ بیتا تئی، تو اشتا میریں۔ گوشی آ میر ءِ میری چیے کہ اے شوانگ کئیت بی بی۔ آ میر ءِ میری چیے؟ ہنی شوانگا وگ گرائنا شپا، صوبا رویں یل دینی، چہ من ترے یل دینت، بتے یل دین ہر گرائنا بی وت، یلا بی وت دینم۔ اشاں پہ عیب نے، پمی خاطرا اے بلوچ ءِ میر ءِ ڈکشنری ءِ تعریفا نیایاں، سرداری ءِ تعریفا نیایاں۔ آ کہ استیں وتی میارا نموکی، وتی میارا پہ نہ اوشتی، آئی ءَ کہ استیں بلوچی چیزیں توکا نئے۔ تو شمئے یونٹی، یک جہتی، من یک ہر وہدا شمارا گوشاں، مرچی شمئے تفاقی ءَ بازیں کہ استیں کلات پروشتا۔ شما تفاق بے، شما وتی حقا گپت کنے۔ اور من گوشگایاں، سرکارا من گوشگایاں، ما وشیں، ما اے بی بی، انچو کہ مولانا گوشی 100 روچ بہ باں، پرچہ ادا تربیت بیگیں، ادا صدانی ورنا پیدا بیگیں۔ بلے ترا من یک گپے کنگایاں، انچو گندے پروما مرچی ہزاروں مردم در اتکگاں، او یاد بکن، باندا زامران ءَ بھی در کایاں، بارڈر سریں، آ بھی احتجاج کناں، پونشی دگہ جاگہ ءَ در کایاں۔ اے درستیں کور و شیپ کایاں پدا کجا؟ کور و شیپانی آپ کجا رو؟ شما منا بوشے۔ نیلیں زرا رو نا؟ گڑا اے سجیں کور و شیپ پدا ادا کایاں، ما وشیں تو انچو بداری۔ ما وشیں تو انچو بداری۔ بشا گورتا، انشاءاللہ زاراب بھی گواری، گراب بھی گواری، اے درستیں کور و شیپ ادا کایاں رچنتے۔ اے دھرنا ءِ توکا گڑا رند ما ترا جستا کنیں۔ منتوار۔